السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یک مردمی ہر وقت شریں گپی، ہرابیں گپی، ہر چیزاں بس زاہ چکا پری کن۔ پدا چی گوشگا کہ ما زاہ ادا نوشی کہ مدرسہ شر نہیں۔ ہمیں گپ تو جت، ہمیں گپ جند و شر نہیں کہ تو جت۔ سمجھتے نا؟ اگر تو زاہ بداتیں گڑا تی سچی بچتگت۔ سمجھتے نا؟ بس بگو یکی زاہ داں، ضروری کہ تو زاہ نامہ بگرے۔ مثلا شر تو نگت، بلے ہمیں گپ تو چیا جت، ای بھی نوشت پورا۔ 14 ربیع الاول 444 بمطابق 10 اکتوبر 2022 سوال جواب دیگا۔ بچار یہ سکی غیر تہذیبیں مردم، غیر مہذبیں مردم، اگر ما سختیں لفظ استعمال بکیں، بالکل بے تعلیمی، بدتمیزی مردم کاریں کہ وتی گپے توکا زاہ مان کن۔ کوئی بھی شائستہ مردم، تمیزداریں مردم، اخلاق والے مردم کدی بھی وتی زبان زاہ نہ داں۔ سمجھتے نا؟ ہیا حدیث تو نوش کو تو اللہ رسول فرمائے، مومن کدی فحاش نہ بی، مومن کدی بدگو نہ بی، ہبریں ہبر، بیکاریں ہبر وتی دپا چہ در نہ کن۔ سمجھتے نا؟ مرچی میں رونا ہمیشیں کہ آ واجہ سجیں قوم ءَ را انچو بدتہذیب، بدتمیز کتا، سجینان انچو کتا، مسترین عزت ختم ہے۔ سمجھتے نا؟ چہ وت مسترین آنا، یعنی ہر کار چی گوشی بگوشی، ہچ عزت نہیں چیا۔ قوم لیڈر کہ تہذیب چی ڈن ببینی چونی کنے۔ تو یہ مردم کہ زیادہ ہیں، شش مردم، 10 مردم اچو کہ وتی مجلساں توکا بے عزت بکنا، یہ چی گپے تو جت؟ قسم اگر ایشی عادت نہ شو تو منی نامہ دور کن۔ سمجھتے نا؟ یہ ایشرا اصل شے حقا گوش داری مزہ گی نا، نو ظاہر ہے کہ آگوش شریں گپی۔ تئی دیم شما پنچ شش مردم تپاک بے، بھئی تئی دیما گپ ہو جائیں، گپ آرا بھی نہ مانو کن تو بھی مطلب اشیں کہ بگوئی تو چی گپ جنگا ہے، ترا اخلاق نہیں؟ دگری اچو بکن، دگری کہ اگر اشی عادت نہ شو گڑا بگوش۔ عادت برگا ربی طریقہ است نا، تو یہ عادت تا ببرت، یہ کاری ہو نہیں۔ سمجھتے نا؟ نو انچی مردماں وتی مطلب اشیں کہ لوگ توکا بھی نشتہ گپ توکا زیادہ نظام دیما کے نشتہ چون نشتہ۔ چہ آئی زبان زان نشتہ نا، نو آئی زبان عادت کتا آئی۔ شریں جاگہ یا بھی اچو زیادہ۔ سمجھتے نا؟ ابر دو نبی زا آئی دپا گون انگو۔ تو ای وڑی مردم بد اخلاق، بدتمیز، سمجھتے نا؟ بغیر زاہ زن گپ نبی۔ تو ای وڑی مردم آن چی بگوشی؟ سمجھتے نا؟ مچ اچی مردم، سمجھتے نا؟ لیکن گپ پیشیں کہ ایشان گوشوک نہیں نا، چی کنے؟ لہتے مردم تفاق بہ بی، واللہ کہ مردم عادت رو۔ صرف کم کی ہما گپے توکا فوراً بگری بس۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب اچ مطمئن۔